English. يا هلا ويا هلا بالشباب، شلونكم؟ شو اخباركم؟ شلون صحتكم؟ اليوم عندنا رجعنا وياكم بلعبة من سيربح المليون. Inspection. المزيد من الخيارات. اني عندي 22,000 رصيد، مثل ما تم رصد الصورة. لوجو. تذكرون من قلت لكم نزلتها انه بعدين مسحتها؟ هسه رجعت نزلتها وهسه عندي 22,000. نختبر ذكائي نوصلها إلى 23,000. على كل سؤال 100 نقطة. نبدأ اللعبة. من سيربح المليون؟ كان يستعمل قديما في الإبحار بالسفن وضبط مساراتها بمساعدة الرياح. شراع. عجلة. بطارية. لازم نفكر. مزلجة. حرف. مزلجة. بطارية. بطارية. عجلة. شراع. 100. شراع. شراع. عجلة. صحيح، شراع 100%. هسه هاي أول 100 نقطة. الصلاة التي تأتي بعد صلاة الظهر هي نافلة. العشاء. شنو؟ easy. الصبح. المغرب. حرف A. المغرب. الصبح. العشاء. العشاء. العصر. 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 100. حرف. المزيد من الخيار. ما مدة مباراة كرة القدم بعد الأشواط الإضافية؟ نافذة من سيربح المليون. 120 دقيقة. 45. 60 دقيقة. حرف A. 6. 100 والله مو قوي. 100. 90 دقيقة. 120. 120. 120 دقيقة. صح، هو يعني عندما يضيفون أدوار إضافية. 12. الميكروفون قيد التشغيل. إيه. المزيد من عندما الخيارات. يضيفون شيء أدوار تأكله ولا إضافية. تأكله. إيه. نافذة من شنو؟ شيء شيء تأكله ولا تأكله. تاكل منه وما تاكله؟ اللحم. اللحم. اللوز. الصحن. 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 الأسئلة easy. Reset timer. المزيد من الخيارات. كم عدد الأرجل للعنكبوت؟ نافذة من سيربح أرجل العنكبوت والله ما ندري. 12. 8. 12، 8، 10. عندنا وسائل نسوي تبديل سؤال؟ خلينا نبدل السؤال بالله. للتفعيل. بدلنا السؤال. شوف. ما هو الكوكب الذي يطلق عليه الكوكب الأزرق؟ نافذة من سيربح المليون. يم كوكب الأزرق؟ المريخ. نبتون. الزهرة. الأرض. حرف A. الأرض. الأرض. ما هو الكوكب الذي يطلق عليه الكوكب الأزرق؟ Yes بابا، عن سهلة. الميكروفون قيد. بس كنتوا توصلون هذا المقطع مشاهدات، لأن كل ما أصور على لعبة لوها ما تجيبوا لي متى كان وعد مشاهدات. بلفور؟ نافذة من سير مليون. متى كان وعد بلفور؟ وعد بلفور؟ شنو هذا؟ مليون. متى كان وعد بلفور؟ هالمرة نستخدم Reset timer. زر. اتصال صديق؟ سيربح. هو شنو وعد بلفور؟ شباب ما أعرفه. تم رصد رمزي. خلينا نستخدمها ولو خلصتها عن وسائل المساعدة. الاتصال بصديق. إي يلا. جواب صديقك هو 1917. 1917. من سيربح المليون؟ 1900. 1921. والله شاك بي. 1948. 1917. يمكن غلط عليك يا الله وتدوس. 1917. صح. الميكروفون قيد التشغيل. من هو مؤسس فيسبوك؟ نافذة من سيربح المليون. مؤسس فيسبوك. من هو مؤسس فيسبوك؟ نقصا. ستيف جوبز. إيلون ماسك. بيل غيتس. حرف A. بيل غيتس. إيلون ماسك. ستيف جوبز. عليك يا الله. من سيربح المليون؟ ايش قد رصيد؟ إذا صارت 23,000. 1000. مجموع رصيدك هو 23,000. جبت الألف. نعم أجيبه. هسه مثل ما وعدتكم هنا 22,000 والله العظيم. شارك الرصيد. ومثل ما شفتوا لعبت الجي بلاي 2. لحد ما قلت لكم 100 100. انتم حسبوا جولات وشوفوا حتى تتأكدون. ولا تنسون اللايك والاشتراك بالقناة، ما بقى شي. وشكرا شكرا على هذا التفاعل القوي. كنت ما سبحان الله كنت 4 مشتركين، من ال4 مشتركين إلى كنت لا العفو كنت بدايتي، اعذروني أخذت من وقتكم، بس يلا كنت ببدايتي. هي طالعة صورة اللعبة اعذروني لأن أنا ما أقدر تسجيل شاشة. كنت ببدايتي 1 مشترك، قلت معقول أكبر هيج ويصيرون عندي هواي مشتركين. وتحقق الحلم. إن شاء الله أوصل 2000 مشترك شباب، وبدعمكم الحلو، ومع السلامة. المزيد من و 12:05. باي.